أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئۇستاز ئابدۇلۋاھاب خەللاپ دېگەن كىشىنىڭ ئىلمۇ ئۇسۇل فىقھى دېگەن مۇشۇ رىسالىسى ھەققىدە دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، بۇنىڭدا ھۆكمۇل ۋەزئىنىڭكى قىسىملىرى بولغان ئۈچىنچىسى ئەل مانىئ دېگەن ئۆزىگە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. ئۇستاز دەيدۇ، ئەل مانىئۇ. ھەم بۇ بىرىنچىسى نېمە دېگەندە، بىرىنچى سەۋەب بولدى. ئۇنىڭ تونۇشتۇق. سەۋەب بىلەن تونۇشتۇق. ئىككىنچى شەرت. بۇنىڭ بىلەن تونۇشتۇق. ئۈچىنچى ئەل مانىئ دەيدۇ. بۇ ھەممىسى ھۆكمۇل ۋەزئىنىڭكى قىسىملىرى. مانىئ دېگەن نېمە دېسە، ئۇنىڭ تەرىپى، ئەل مانىئ ھۇۋە ما يەلزەمۇ مىن ۋۇجۇدىھى ئەدەمۇل ھۆكمى ئەۋ بۇتلانۇس سەبەبى. فەقەد يەتەھەققەقۇس سەبەبۇش شەرئىييۇ ۋە تەتەۋافەرۇ جەمىئۇ شۇرۇتىھى، ۋەلەكىن يۇجەدۇ مانىئۇن يەمنەئۇ تەرەتتۇبەل ھۆكمى ئەلەيھى. كەما ئىزا ۋۇجىدەتىز زەۋجىييەتۇس سەھىھەتۇ ئەۋىل قارابەتۇ، ۋەلەكىن مۇنىئە تەرەتتۇبۇل ئىرسى ئەلا ئەھەدىھىما كەختىلاپىل ۋارىسى مەئەل مۇۋەررىسى دىنەن، ئەۋ قەتلىل ۋارىسى مۇۋەررىسەھۇ ئەۋ مۇرىسەھۇ. وكما إذا وجد القتل العمد العدوان ولكن منع من إيجاب القصاص به أن القاتل أبو المقتول. مانىئ دېگەن نېمە بولسا، مانىئ دېگەن ئۇنىڭ بولغانلىقىدىن ھۆكۈم بولماسلىقى لازىم كېلىدۇ. مانىئ بىر توسانچى بار، بىر توسقۇچى، پۇتلىكا شاڭ بوغقۇچى دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ يەردە ھۆكۈمنىڭ بولۇشىنى توسۇپ قاپتۇ، ھۆكۈم يوقكەن، ھۆكۈم بولمايدىكەن گەپ دەيدۇ. مانىئنىڭ بولغانلىقىدىن ھۆكۈمنىڭ بولماسلىقى لازىم كېلىدۇ. ياكى سەۋەبنىڭ بۇتلانى لازىم كېلىدۇ. مانىئ بار دېگەن گەپ، ماۋۇ بۇنىڭ سەۋەب، ئۇچۇ ھۆكۈمگە ئۇ سەۋەب بولالمايدۇ. ئۇ مۇسەببەپكىچۇ يۈرمەيدۇ ئۇ سەۋەبنىڭ تەسىرى. چۈنكى مانىئ توسانچى بولۇپ قالىدۇ دەيدۇ. مەسىلەن، بەزى ۋاقىتتا شەرئىي سەۋەب مەيدانغا كېلىپ قېلىپ قالىدۇ. ئۇنىڭ شەرتلىرىنىڭ ھەممىسى بار بولمىسا، شەرتلىرى تولۇق، شۇنداق تۇرغان تۇرۇقلۇق شەرئىي بەزى سەۋەب قانداق بولۇپ قېلىپ قالىدۇ؟ ۋۇجۇدقا چىقىپ قېلىپ قالىدۇ. لېكىن بۇ يەردىچۇ بۇ ھۆكۈمنىڭ ئېنىقىغا تەرتىپىشىنى توسىدىغان بىر توسانچى ھەم پەيدا بولۇپ قېلىپ قالىدۇ. نېمە بار؟ سەۋەب بار. شەرتلىرىنىڭ ھەممىسى تولۇق. لېكىن ئەم ئاشۇ سەۋەبكە قارىتا ھۆكۈم بېرەيلى دېسەك، بۇ ھۆكۈمنىڭ تەرتىپىشىنى توسىدىغان بىر توسانچى بار. قانداقكى مەسىلەن دەيلى؟ قاچان تېپىلسا، بىر توغرا، ساغلام، كىتابى سۈننەتكە ئۇيغۇن شەكىلدىكى بىر ئەر خوتۇندارچىلىق تېپىلىپتۇ. ياكى بىر قارابەت، ئۇرۇق تۇغقانلىق، بىر-بىرسىدىن مىراس ئېلىشقا لايىق بولىدىغان بۇ ئەھۋال مەۋجۇت بولۇپ قاپتۇ. لېكىن شۇنداق تۇرغان تۇرۇقلۇق بۇ مىراسنىڭكى ئىككىسىنىڭ بىرسىگىچۇ تەرتىپ تېپىشنى چەكلىنىدۇ. نېمە ئۈچۈن؟ بۇ مىراس ئالغۇچىنىڭكى مىراس بەرگۈچى بىلەن دىنى ئوخشاشمىغاچقا. ھەرقانچە ئاتا-بالا بولۇپ قالسىمۇ، ئىككىسىنىڭ دىنى ئوخشاشماي بولۇپ قېلىپ قالسا، دىنى باشقا-باشقا بولۇپ قېلىپ قالسا، بۇ دىنى ئوخشاشمىغانلىقتىن مىراس ئالالمايدۇ. بولمىسا بۇنىڭ شەرتى تولۇق. شەرت تولۇقتى. ئەلۋەتتە، ئۇ بالا ۋاقىلىرى، ئۇ نېمىسىدىن، ئاتا-ئانىسىدىن، ۋارىس، مۇۋەررىستىن يا مۇرىستىن بۇ قارابەت، مەسىلەن، مىراس ئالالايتتى. ئەمما بۇ يەردە مىراس ئالالمايدۇ. نېمە ئۈچۈن؟ ئاشۇ مانى بولۇپ قالغاچقا. ئىككىسىنىڭ دىنىنىڭ ئوخشاشماسلىقتىن ئىبارەت. ۋارىسنىڭ دىنى باشقا، مۇۋەررىسنىڭ باشقا ئىكەن-دە دىنى. ما ھالەتتە مىراس ئالالمايدۇ دەيدۇ. بولمىسا يېقىنچىلىق بار ئەنە. قارابەت بار. ياكى ۋارىسنىڭ ئۆزىنىڭ مۇۋەررىسنى ئۆلتۈرۈپ قويغانلىقى سەۋەب بىلەن. ئۆلتۈرۈپ قويغانغا ئوخشاش. مىراس ئالغۇچى ئۆزىنىڭ مىراس قالدۇرغۇچىنى ئۆلتۈرۈپ قويۇپتۇ. ئەگەر ئۆلتۈرۈپ قويمىغان بولسىچۇ، مىراس ئالالايتتى. مۇشۇ ئۆلتۈرۈپ قويۇشتىن ئىبارەت، مۇشۇ توسانچى بولۇپ قالغاچقا مىراس ئالالمايدۇ. ئۇنىڭ ئاشۇ قەتلنىڭكى بولغانلىقىدىن بۇ يەردە مىراس ئېلىش دېگەن ھۆكۈمچۇ بولمايدۇ. ۋە قانداق قاچان، مەسىلەن، بىر دۈشمەنلىك بىلەن قەستەن ئۆلتۈرۈش تېپىلىپ قېلىپ قالسا، مۇشۇنىڭغا ئوخشاش بۇ نېمە چەكلىنەتتى. بۇنىڭدىمۇ، قانداقكى چوقۇم قەتلىكى دۈشمەنلىك قەستەن، ئۆلتۈرۈپ قويۇشنىڭ چەكلىنىپ قېلىپ قالسا. لېكىن چەكلىنىپتۇ. قەستەن ئادەم ئۆلتۈرۈپ قويۇش ئەھۋالى يۈز بېرىپتۇ. لېكىن چەكلىنىپتۇ. قىساسنىڭ ئۇ قەستەن ئادەم ئۆلتۈرۈپ قويغانلىقى، ئىجابىدىن، چەكلىنىدىغان بىر نەرسە بار. لېكىن چەكلىنىدۇ بۇ قىساسنىڭ ئىجابىدىن. ئۇ قەتل ئەمدىل ئۇدۋانغا قارىتا شۇنى چەكلىندى، شۇ چەكلەپ قويدىكى ياكى قاتىل مەقتۇلنىڭ ئاتىسى بولۇپ قاپتۇ. مەسىلەن، ئاتىسى بالىسىنى ئۆلتۈرۈپ قويۇپتۇ. ئۆلتۈرۈپ قويغان بولسا، بۇنىڭدا قىساس ئېلىنمايدۇ. قىساستىن چەكلىنىدۇ. نورمالدا قىساس بار. باشقىلار بولۇپ قېلىپ قالسا. مۇشۇنىڭغا ئوخشاش، مۇشۇ ئاتا-بالىلىق، بىر رىشتە، سەۋەبى بىلەن بۇ يەردىچۇ، بۇ يەردىكى قىساسنىڭ ئۆزىنى چەكلەپ قويىدۇ دەيدۇ. مانى دېگەن مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. فالمانع في اصطلاح الأصوليين هو أمر يوجد مع تحقق السبب وتوافر شروطه ويمنع من ترتب المسبب على سببه. ففقد الشرط لا يسمى مانعا في اصطلاحهم، وإن كان يمنع من ترتب المسبب على السبب. ئەمدى ئۇسۇل ئۆلىمالىرىنىڭ ئىستىلاھىدىكى مانى، ئۇ بىر ئىش بولغان بولۇپ، تېپىلىدۇ بۇ ئىش سەۋەبنىڭكى مەۋجۇت بولۇشى بىلەن ۋە شەرت شارائىتلىرى ئۇنىڭغا قويۇلغان ھەممە ھۆكۈم چىقىش ئۈچۈن مەشرۇتنىڭ مەۋجۇت بولۇشى ئۈچۈن شەرتمۇ ھازىركەن. ئەي، مەشرۇتتىن ئىبارەت ھۆكۈم چىقسىلا بولىدىكەن. لېكىن بۇ يەردىچۇ بىر مانى بار. مانى، چەكلەپ قويغان مانى باركەن. ئۇ بىر ئىشكى مەۋجۇت بولىدۇ بۇ ئىش سەۋەبنىڭ ۋۇجۇدى بىلەن ۋە شەرتلىرىنىڭكى مۇتاۋاپىر بولۇشىدىن. ئەمما مەن چەكلىنىدۇ مۇشۇ ۋاقىتتا مۇسەببەبنىڭكى ئېنىڭ سەۋەبىگە تەرتىپ تېپىشىدىنچۇ چەكلىنىدۇ. شەرتنىڭ يوقالغانلىقى ئۇ مانى دەپ ئاتىلالمايدۇ. شەرت بولمىغانلىقنىڭ ئۆزى ئۇسۇل ئۆلىمالىرىنىڭ قارىشىچە ئىستىلاھىدا مانى ئەمەس. گەرچە مۇسەببەبنىڭ سەۋەبكە تەرتىپ تېپىشنى چەكلىسىمۇ. وقد يكون المانع مانعا من تحقق السبب الشرعي لا من ترتب حكمه عليه، كالدين لمن ملك نصابا من أموال الزكاة، فإن دينه مانع من تحقق السبب لإيجاب الزكاة عليه، لأن مال المدين كأنه ليس مملوكا له ملكا تاما نظرا لحقوق دائنيه، ولأن تخليص ذمته مما عليه من الدين أولى من مواساته الفقراء والمساكين بالزكاة، وهذا في الحقيقة مخل بما يشترط توافره في السبب الشرعي، فهو من باب عدم توافر الشرط لا من قبيل وجود المانع. بەزىدە مانى شەرئىي سەۋەبنىڭكى ۋۇجۇدىدىن بەزىدە مانى، مانى بولۇپ قالىدۇ، بىر توسانچى توسۇپ قېلىپ قالىدۇ-دە، شەرئىي سەۋەبنىڭ ۋۇجۇدقا چىقىشىدىن. ئۇنىڭ ھۆكۈم تەرتىپى ئەمەس، ھۆكۈم ئەگەر بېرىلمەي تۇرسا، ھۆكۈم يېقىن كەلمەي تۇرسا، ئاشۇ سەۋەبنىلا توسۇپ قويىدۇ. قانداق دېگەن بىر قەرزگە ئوخشاش. بۇ قەرزدار ئادەم، بىر ئادەمنىڭ قەرزى بار ئىكەن. زاكات ماللىرىدىن بولغان، بىر نېمىگە بۇ ئادەمچۇ نىسابقا مالىك ئىكەن بولمىسا، ئەمما قەرزى بار. بۇنىڭ قەرزى بۇ سەۋەبنىڭ ۋۇجۇدقا چىقىشىنى توسۇپ قويىدۇ. بۇ ھۆكۈمغۇ تۇرۇپ تۇرسۇن. ئاي سەۋەب، ئاي ھۆكۈم چىقىدىغان سەۋەبنىڭ ئۆزىلا توسۇلۇپ قېلىپ قالىدۇ. نېمە ئۈچۈن؟ ئېنىڭغا زاكاتنىڭكى بېكىتىلىشى ئۈچۈن سەۋەبنىڭ ۋۇجۇدىدىلا توسۇپ قويىدۇ ئۇنىڭ قەرزى. بۇ مانداق بىر مانى بار دەيدۇ. مانىگە مانداق. ئۇ ھۆكۈم كەلمەي تۇرۇپلا سەۋەبنى قىلىپ قالىدۇ. توسۇلۇپ قالىدۇ. چۈنكى بۇ قەرزدارنىڭكى مېلى، ئۇ ئۆزىنىڭ خۇددى مېلى ئەمەستەكلاملا، تولۇق مېلى ئەمەستەك بۇ. ئۇنىڭ قەرز ئىگىلىرىنىڭ ھوقۇقىغا قارىغاندا. چۈنكى بۇنىڭكى، بۇ قەرزدارنىڭكى ئۆشنىسىنىڭ ئۆزىنى، ئۆينىڭ ئۈستىدىكى قەرزدىن ئىبارەت بولغان نەرسىلەردىن خالاس قىلىۋېتىش، بۇنى يەڭگىللىتىش ياخشىراقتە. بۇ قەرزدارنىڭكى پەقىر مىسكىنلارغىچۇ زاكات بېرىمەن دەپ، زاكات بىلەن، بۇ زاكات بىلەن ئۇلارنىڭ غەم ئەلەملىرىنى يەڭگىلتىمەن دەپ، ئۇ يەڭگىللىتىشتىن ئۈستىدىكى قەرزنى تۆلەپ، ئۆشنىسىنى يەڭگىللىتىش، ئۇ قەرزدىن قۇتۇلۇش ياخشىراق دەيدۇ. بۇ ھەقىقەتتە خەلەل يەتكۈزگۈچىدۇر. بۇ ئۈستىدىكى قەرزنىڭ ئۆزى، ئۇ شەرئىي سەۋەبلەرنىڭ ئۆزىدىكى كامىل بولغان شەرتنىڭ ئۆزىنى خەلەل يەتكۈزۈپ قويغۇچى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ھۆكۈم توسۇلۇپ قالىدۇ دەيدۇ. ئەي، سەۋەبنىڭ ئۆزىدىكىلا توسۇپ قويدى بۇ مەنئى. فهو من باب عدم توافر الشرط لا من قبيل وجود المانع. بۇ شەرت كامىل بولمىغان بابتىن بۇ. شەرت كامىل بولمىغان. ئۇنىڭ قەرز بولماسلىقى كېرەكتى. ئۇنىڭ قولىدىكى بار مەبلەغنىڭ ئۆزىدە قەرز يەپ تۈگەپ بولدى-دە ئۇنىڭغا. ئۇ زاكاتنى ئادا قىلغۇدەك بىر نەرسە قولىدا قالمايدۇ-دە. شەرتنىڭكى كامىل بولمىغانلىق بابتىن بۇ. ھېلىقى مانى، بۇ، ئۇ قەرز بولۇپ، ھۆكۈم توسۇلۇپ قالغانلىق بابىدىن، قەبىلىدىن ئەمەس، شەرتنىڭكى مۇكەممەل بولمىغانلىق مۇشۇ بابتىن بۇ دەيدۇ. خوش، ئەمدى بۇنىڭدا بۇ ھۆكمى تەكلىپىينىڭكى نېمىسى، ئۆزرەن، ھۆكمۇل ۋەزئىينىڭكى تۆتىنچىسى، الرخصة والعزيمة. الرخصة والعزيمة. رۇخسە دېگەن ھۆكۈمدىن ئىستىسنا قىلىنغان ھۆكۈم. ئەزىمە، ئۇنى ئىستىسنا قىلمىغان، باشلىق ھۆكۈم شۇ ئاياق كەلگۈچە داۋام قىلىدىغان. رۇخسە، مەسىلەن، بىر ئىدارىدىن رۇخسەت ئېلىش، مەكتەپتىن بالىلار رۇخسەت ئېلىش، دېگەنلىكىمىز ئەسلى قائىدىدە مەكتەپ بېرىش لازىم. مەكتەپكە بېرىش دېگەن ھۆكۈم تېخى ئۇ ئوقۇغۇچىنىڭ گەدىنىدىن چۈشۈرۈۋاتقان يوق. ئۇ كېلىش لازىم. ئۇنىڭ مەكتەپكە بېرىشتىن ئۇ توسانچى ئۆزرە يوقىغاندىن كېيىن بارمىسا بولمايدۇ. رۇخسەت دېگەنلىك، بىر ئىككى كۈن، بىر نەچچە كۈن، بارماسلىق، ئاشۇ رۇخسەت بەرگەنلىك جەھەتتىن. ئەمما گەدىنىدە بېرىش دېگەن گەپ بار. ئۇنى مۇتلەق قالدۇرۇلغانلىق ئەمەس. ئەمما ئەزىمەت دېگەنچۇ، ھالەت داۋام. ئۇنىڭ ئۈچۈن ھۆكۈمنى، دەسلەپكى ھۆكۈمنى ئاياق ۋاقىت ئارىلىقتا ئىستىسنا قىلغان، ئۇ ئومۇمىي قائىدىدىن چىقىرىۋالغان مۇنداق ئىش يوق. تەرىپۇھۇما، بۇ ئىككىسىنىڭ تەرىپى قانداق بولىدۇ دېگەندە، الرخصة هو ما شرعه الله من الأحكام تخفيفا على المكلف في حالات خاصة تقتضي هذا التخفيف، أو هي ما شرع لعذر شاق في حالات خاصة، أو هي استباحة المحظور بدليل مع قيام دليل الحظر. وأما العزيمة فهي ما شرعه الله أصالة من الأحكام العامة التي لا تختص بحال دون حال ولا بمكلف دون مكلف. رۇخسەت دېگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھۆكۈملەردىن ئىبارەت يول قويغان نەرسە، مۇكەللەپكە بىراز يەڭگىللىك، ئاسانلىق تۇغدۇرۇپ بەرگەنلىكنىڭ جەھىتىدىن. خاس ئەھۋاللاردا، كى بۇ خاس ئەھۋال مۇشۇ يەڭگىللىكنى، مۇشۇ ئاسانلىق تۇغدۇرۇپ بېرىشنى تەلەپ قىلىدىغان خاس ئەھۋالدا مۇكەللەپكىچۇ، نېمە قىلىنغان، يەڭگىللىكنىڭ جەھىتىدىن يولغا قويۇلغان بىر ھۆكۈم. ياكى ئېغىر بىر خىل دىشى بارچىق. قىسقا قىلالايدۇ، ئەمما يامان دىشى بارچىق. ئېغىر، پەۋقۇلئاددە جاپا تارتىدۇ. پەۋقۇلئاددە بۇنىڭغا تىرىشچانلىق كۆرسەتمىسە بولمايدىغان مۇشۇنداق بىر ئۆزرىنىڭ جەھىتىدىن يولغا قويۇلغان نەرسە، رۇخسەت دېگەن. خاس ئەھۋالدا. ياكى بولسا چەكلەنگەن نەرسىنىڭ ئۆزى بىر دەلىل بىلەن چەكلەنگەن نەرسىنىڭ ئۆزىنىچۇ مۇباھ قىلىپ بېرىش. بوپتۇ، ئەسلى بۇ ھارامتى. بۇ نەرسىنى، بوپتۇ، مۇشۇ نۆۋەت سېنىڭ مۇشۇ زۆرۈر ئېھتىياجىڭنىڭ تۈپەيلى. ئەگەر سەن مۇشۇ نەرسىنى قىلمىساڭ، سەن يا جېنىڭدىن ئايرىلىسەن، يا بىردە بىر ئەزالىرىڭدىن ئايرىلىسەن، ئۇ ۋاقىتتا مەيلى دېگەنگە ئوخشاش. مەھزۇرنى مۇباھ قىلىپ بېرىش. دەلىل بىلەن. ئەمما خەتەرنىڭ دەلىلى بار بولغان تۇرۇقلۇق. ئۇنىڭدىن ھېلى مۇشۇ ۋاقتى چىق، مۇشۇنى قىلىپ قالساڭ، قىلساڭ بولىدۇ، سېنىڭ مۇشۇ زۆرۈرىيىتىڭگە قارىتا دېگەنلىكىمىز، ئۇنىڭغا چەكلەنگەن دەلىل كۆتۈرۈلۈپ كەتتى دېگەنلىك ئەمەس. يەنى دەلىل بار. ئۇنىڭغا يېقىن كەلسە بولمايدۇ. لېكىن ۋاقىتلىق ناھايىتى شۇ ئىشنى قىلىۋالغان قەدەر، شۇ خاپىلىق مۈشكۈلاتتىن ئۆتۈۋالغان قەدەر ئارىلىقتا بۇ مەھزۇرنى قىلسا بولىدۇ. ئۇنىڭ غەيرىچۇ قىلسا بولمايدىكى، چۈنكى خەتەرنىڭ دەلىلى بار ئۇنىڭسىدا. ئۇ قىلغان ئىشنى، چەكلەنگەن ئىشنى قىلىپ قالسا بولمايدۇ. بولمايدۇ دېگەن دەلىل، دەلىل بىلەن بىللە. ۋە ئەمما ئەزىمەتچۇ دېسە، ئەزىمەت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەسلىدە يول قويغان ھۆكۈمنىڭ ئۆزى شۇ. ئومۇم ھۆكۈمنىڭكى بىردە بىر ئەھۋاللاردا، بىر ئەھۋالنى كۆرسىتىپ، يەنە بىر ئەھۋالنى قويۇپ قويۇپ، ياكى بىر مۇكەللەپكە ئۇ ھۆكۈمنى بېرىپ، يەنە بىر مۇكەللەپكە ئۇنى چەكلەپ قويۇپ قالىش يوق. ئاي، ئەسلىدە ئاللا تائالا ھۆكۈم قىلغان، يول قويۇپ بەرگەن ئومۇمىي ھۆكۈمنىڭ ئۆزى ئەزىمەت دېيىلىدۇ دەيدۇ. ئەنۋائۇ رۇخەس، رۇخسەتنىڭ بىر قانچە تۈرلىرى باركەندە. مىنەر رۇخەسى ئىباھەتۇل مەھزۇراتى ئىندە زەرۇراتى ئەۋىل ھاجاتى. فەمەن ئۇكرىھە ئەلەل تەلەففۇزى بىكەلىمەتىل كۇفرى ئۇبىھە لەھۇ تەرپىھەن ئەنھۇ ئەن يەتەلەففەزە بىھا ۋە قەلبۇھۇ مۇتمەئىننۇن بىل ئىمانى، ۋە كەزا مەن ئۇكرىھە ئەلا ئەن يۇفتىرە فى رەمەزانە ئەۋ يۇتلىفە مالە غەيرىھى ئۇبىھە لەھۇل مەھزۇرۇللەزى ئۇكرىھە ئەلەيھى تەرپىھەن ئەنھۇ. ومن اضطره الجوع الشديد أو الظمأ الشديد إلى أكل الميتة أو شرب الخمر أبيح له أكلها وشربها. قال تعالى: إلا من أكره وقلبه مطمئن بالإيمان. وقال سبحانه: وقد فصل لكم ما حرم عليكم إلا ما اضطررتم إليه. وقال تعالى: فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه. ئەمدى رۇخسەتنىڭ قاتارىدىندۇر چەكلەنگەن نەرسىنىڭ ئۆزىنى دۇرۇس مۇباھ ساناش. بىردە بىر ئىش زادى جانغا تاقىلىپ قالغان چاغدا ياكى ئېغىرراق بىر خىل مۈشكۈلاتلارغا، زۆرۈرەت ھاجەتتىن ئېغىر، قاتتىقراق، زۆرۈر زادى شۇ بولمىسا پەقەت بولمايدۇ. ئۇ يا بار يا يوق بولىدىغان. ھاجەت قىلسا ناھايىتى بەك ياخشى، نېمە، بىراز سىقىلىش بار. پەۋقۇلئاددە قىينىلىش بار. مانداق زۆرۈر ياكى ھاجەت ۋاقىتلارنىڭ ئۆزىدە چەكلەنگەن نەرسىنىڭ ئۆزىنى مۇباھ بوپتۇ، دۇرۇس قىلىپ بەرگەنلىكنىڭ ئۆزى بۇ رۇخسەتنىڭ قاتارىدىن دەيدۇ. مەسىلەن، بىر ئادەمنىڭ ئۆزىنى ۋەلئىيازۇبىللا كۇپۇر كەلىمىسى بىلەن سۆزلەپ قېلىشقا مەجبۇرلانغانسا، ئۇنىڭدىنچۇ، بۇنىڭ ھېلىقى يەڭگىللىكنىڭ جەھىتىدىن ئۇنىڭدىن، ئۇ سۆزلەشچۇ، ئۇنىڭغا ئۇ مەھزۇر دۇرۇس قىلىندى-دە. كىمكى ئۇنىڭغا ھېلىقى قاتتىق ئاچارچىلىق ياكى قاتتىق بىر چاڭقاپ كېتىش قىستاپ قاپتۇ. نېمە قىستاپتۇ؟ بۇ ئۆلۈكنى يېيىشكە، ئەسلى ھارامتى. ياكى ھاراقنى ئىچىشكە، بۇمۇ ھارامتى. ئۇنىڭ ئۈچۈن ئۇنى يېيىش، ئىچىش دۇرۇس سانىلىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۆۋەنكى ئايەتنىڭ روھىغا بىنائەن، ئاللا دېدى-دە، لېكىنلا بىر كىمكى مەجبۇرلانغان بولسا، ئۇنىڭ قەلبى ئىمان بىلەن ئاۋاتلىنىپ، ئىمان بىلەن ھۇزۇرلانغان بولسا، مەيلى، ئۇ زۆرۈرەت مەجبۇر ئاستىدا بولغاندىكىن دەپ. بۇ رۇخسەت ئۇنىڭغا نىسبەتەن مۇشۇ بىر نۆۋەتلىككە دەيدۇ. ۋە دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، چوقۇم بايان قىلدى سىلەر ئۈچۈن، ئاللا سىلەرگە ھارام قىلغان نەرسىنى ئۆزىنى ئوچۇق قىلىپ بەردى. لېكىنلا، دېمەك، ئۇ ھارام قىلغان نەرسىدىن يىراق بولۇڭلار دېمەكچى. سىلەرگە ھارام قىلغان نەرسە ئېنىق بولدى. ماۋۇ، ماۋۇ، ماۋۇ نەرسە ھارام، قالغان ھەممىسى ھالال دېگەندەك، بۇنى تەپسىلىي بايان قىلىپ بەردى. لېكىنلا، ئەمدى ئۇ ھارام قىلغان نەرسە بولسا، إلا ما اضطررتم إليه. لېكىن ئۇنىڭغا شۇ سىقىلىپ قېلىپ قالساڭلار، شۇنداق بىر مەجبۇرىيەت ئاستىغا چۈشۈپ قېلىپ قالساڭلار، ئۇ ھارام قىلغان نەرسىنىڭ ئۆزىدىن، ئۇنىڭدىن بىراز شۇ جېنىنى ساقلىغان مىقداردا، ئۇنى نېمە قىلسا بولىدۇ، ئىشلەتسە بولىدۇ دەيدۇ. ئەمما ماڭا ئىششىق ئېچىلدى دەپ، ئۇنىڭدىن تازا تويۇپ، يەپ ئىچىپ كېيىشلىك مۇنداق قىلسا بولمايدۇ ياكى ئۇ داۋاملاشسا بولمايدۇ. ئۇ بىر نۆۋەتلىك ئۈچۈن رۇخسەت قىلغانلىقنىڭ ئۆزى، ئەمما ئىششىق ئېچىلدى مەڭگۈلۈك دېگەنلىك ئەمەس. ۋە دېدى ئاللا تائالا، فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه. كىمكى مايناق مەجبۇرىيەت بولۇپ قېلىپ قالسا، بىر ئادەم يوق، بىر يەرگە بېرىپ يەيدىغان، ئىچىدىغان بىر نەرسە يوقكەن. مۇنداق ۋاقىتتا، بۇ شۇ غير باغ ولا عاد. بۇنىڭ ھېلىقى ھەددىنى ئېشىپ كەتمەستىن، بۇ نېمىگە، باتىلغا مايىل بولماستىن، مۇشۇنداق بولغان بولسا، ئۇنىڭغىچۇ مەجبۇر بولۇپ قالغان بولۇپ، ۋە بۇ ھارام قىلىنغان نەرسىنىڭ ئۆزىنى قوللانسا، ئۇنىڭ ئۈچۈن فلا إثم عليه، چاتاق يوق دەيدۇ. ومن الرخص إباحة ترك الواجب إذا وجد عذر يجعل أداءه شاقا على المكلف. يەنە بىر رۇخسەت باركى، يەنە رۇخسەتنىڭ قاتارىدىندۇر، ۋاجىپ بولغان نەرسىنى تەرك ئېتىشنىڭ دۇرۇس ئىكەنلىكى، مۇباھ ئىكەنلىكى، قاچان بىر ئۆزرى تېپىلىپ قېپتۇ. بۇنى قىلىشنىڭ ئۆزى بۇ مۇكەللەپكە ناھايىتى ئېغىر بىر دىشۋارچىلىق بولىدىكەن. ئۇ ۋاقىتتا قىلالماي قېلىپ قالسا، قىلمىسىمۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، قانداق دېسە، فمن كان في رمضان مريضا أو على سفر أبيح له أن يفطر. بىر ئادەم بىر رامازاندا كېسەل بولۇپ قاپتۇ. ياكى ئېنىڭغا، ئىپتار قىلىش دۇرۇس، ئەنە، دۇرۇس قىلىنغان سەپەر سۈزۈپ قاپتۇ. ومن كان مسافرا أبيح له قصر الصلاة الرباعية، أي أداؤها ركعتين بدل أربع. كىمكى مۇساپىر بولغان بولسا، ئۇ ئادەم ئۈچۈن تۆت رەكەت نامازنىڭ ئۆزىنى قەسىر قىلىپ، ئىككى رەكەت ئادا قىلىش بولىدۇ تۆت رەكەتنىڭ ئورنىدا. ئاللا تائالا دېگەن، فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر. كىم كېسەل بولۇپ قېلىپ قالسا، يا بىر سەپەر سۈزۈپ قالغان بولسا، ئۇنىڭ باشقا كۈنلەردىن، نېمە قىلسا بولىدۇ. ئۇ تۇتالمىغان، ئوقۇيالمىغان ناماز بولسا ياكى روزىسى بولسا، تۇتۇۋالسا بولىدۇ. باشقا تۇتالمىغان كۈنلەرنىڭ ئۆزىدىكى روزىنى باشقا كۈنلەر تۇتۇۋالسا بولىدۇ دېگەن. ۋە دېدى ئاللا تائالا، وإذا ضربتم في الأرض فليس عليكم جناح أن تقصروا من الصلاة. قاچان زېمىندا سەپەر قىلىپ قېلىپ قالساڭلار، سىلەرگە نامازنىچۇ قەسىر قىلىپ ئوقۇشتىن چاتاق يوق دەپ. ومن الرخص تصحيح بعض العقود الاستثنائية التي لم تتوافر فيها الشروط العامة لانعقاد العقد وصحته، ولكن جرت بها معاملات الناس وصارت من حاجاتهم كعقد السلم، فإنه بيع معدوم وقت العقد، ولكن جرى به عرف الناس وصار من حاجياتهم. ولذا جاء في الحديث: نهى رسول الله صلى الله عليه وسلم عن بيع الإنسان ما ليس عنده، ورخص في السلم. وكذلك الاستثناء والإجارة وعقد الوصية، فهذه كلها عقود إذا طبقت عليها الشروط العامة لانعقاد العقود وصحتها في العاقد والمعقود عليه لا تصح، ولكن الشارع رخص فيها وأجازها سدا لحاجة الناس ودفعا للحرج عنهم. يەنە بىر قانچە رۇخسەتلەرنىڭ قاتارىدىندۇر، بەزى ئىستىسنا بولغان ئەقدلەرنىڭ ئۆزىنى، ئېلىم-سېتىمنىڭ ئۆزىنى دۇرۇس قىلىپ بەرگەنلىكىكى، بۇنىڭدا ئومۇمىي شەرت بۇ ئەقدنىڭكى، ئېچىلىشى، ئېلىم-سېتىمنىڭكى، ئېچىلىشى، پۈتۈشى، تاماملىشى ۋە ئۇنىڭكى ساغلام بولۇشى ئۈچۈن شەرت كامىل بولماي قالغان بەزى سودىلار بار. بىر نەچچە سودىلار. بۇنىڭ ئۆزىنى بوپتۇ دەپ، دۇرۇس قىلىپ بەرگەنلىك، بۇمۇ رۇخسەتنىڭ قاتارىدىن. لېكىن بۇنىڭغىچۇ ئىنسانلارنىڭ مۇئامىلاتلىرى ئاشۇنىڭ ئۈستىدە ئېقىشىپ كەتتى، بەلۋا ئام بولۇپ كەتتى. ئۇنىڭدىن ئۇ قۇتۇلۇش مۇمكىن بولمايدىغان، ھەممە ئادەم شۇنىڭ بىلەن بولۇپ كەتتى زادى. بۇ ئۇلارنىڭ ھاجەتلىرىدىن ئايلىنىپ قالىپ، قاتارىنىپ قالدى بۇ مۇئامىلات. مەسىلەن، ئەقدى سەلەمگە ئوخشاش. ئەقدى سەلەم دېگەن بۇ ئەقدى قىلغان چاغدا يوق بىر سودا، ئۇنىڭ ئۆزى دۇرۇس ئەمەستى. ئەمما بۇنىڭ ئىستىسنائەن رۇخسەت قىلىندى دەيدۇ. مەدۇمنىڭ سودىسى دۇرۇس ئەمەستى. لېكىن ئۇنىڭ ئۈچۈن ئىنسانلارنىڭ ئۆرپى شۇنىڭ ئۈستىدە ئاقتى ۋە ئۇنىڭ بولۇپ بۇ ئىنسانلارنىڭكى ھاجەتلىرىدىن قاتارىدىن بولۇپ قالدى. ئۇنىڭدىن ھېچ قېچىپ قۇتۇلغىلى بولمايدىغان بەلۋا ئام بولۇپ كەتتى بۇ. مۇشۇ جەھەتتىن كەلدى ھەدىستە، مەسىلەن، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىنسانلارنىڭ سېتىشىنى چەكلىدى. نېمىنى؟ ئۇ ئۆزىنىڭ قېشىدا بولمىغان نەرسە سېتىشتىن. ئەمما سەلەمدە رۇخسەت قىلدى. ھە، مانچە ئاي، مانچە ۋاقىتتىن كېيىن مانا نەرسىنى تەييار قىلىپ بېرىمەن. ئۇنداق بولسا پۇلىڭىز مانا، تاپشۇرۇۋالغان ۋاقىت ماۋۇ، مانداق، مانداق سۈپەت، مانداق، مانداق ئۆلچەم، مۇشۇنچە چۈشسە ئالىمەن، مانا دېگەن بۇ سودا، بۇنى رۇخسەت قىلدى. ئۇنىڭ غەيرى پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بولمىسا ئۆزى بولمىغان نەرسىنى نېمە قىلغان، چەكلىگەن. مۇشۇنىڭغا ئوخشاش، بۇنى ئىستىسنا، يەنى ئىنسانلارنىڭ شۇ زۇرۇپ، ئېھتىياجى، زۆرۈرى مۇشۇنىڭ ئۈستىدە ئېقىش تېپىپ، مۇشۇ بەلۋا ئام بولۇپ كەتكەندىن كېيىن، بۇنى قانداق بولدى دېگەندە، مۇشۇ ئېھتىياجنى كۆزدە تۇتۇپ، بۇنى تەسھىھ قىلىندى دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش بىر نەرسىنى ياساپ بېرىشنى تەلەپ قىلىش، ئىجارە، ئەقدىل ۋەسىيە، بۇنىڭ ھەممىسى ئەقدىكى، بۇنىڭغا ھېلىقى ئومۇمىي ھېلىقى ئەقدىنىڭكى ئېچىلىشى ۋە ئۇنىڭ ساغلام بولۇشى، ساغلام بولۇش ئۈچۈن، ئەقد قىلغۇچى ۋە ئۇنىڭ ئەقدى قىلىنغان ئادەم ھەققىدىكى بۇ ئومۇمىي شەرتنى تەتبىقلانسا، بۇ دۇرۇس ئەمەس بولمىسا. لېكىن شارى تائالا ئۇنىچۇ بوپتۇ قىلىپ بەردى ۋە ئۇنىڭغا ئىنسانلارنىڭ ئېھتىياجىنى ئەتكەنلىكنىڭ جەھىتىدىن، ئۇنىڭدىن بىر ھەرەجدىن قۇتۇلدۇرۇپ، ھەرەجدىن توسۇپ قالغانلىقنىڭ جەھىتىدىن بۇ سودىنى قانداق قىلدى؟ بۇنى دۇرۇس قىلىپ بەردى دەيدۇ. بەيئ سەلەملەرنى. ومن الرخص نسخ الأحكام التي رفعها الله عنها وكانت من التكاليف الشاقة على الأمم قبلنا. يەنە، بىر قانچە رۇخسەتلەرنىڭ قاتارىدىنكى، رۇخسەتلەرنىڭ قاتارىدىن بىر ئەھكاملارنى نەسخ قىلىپ كۆتۈرۈۋېتىشكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئەھكامنى ئۈچۈن بىزدىن كۆتۈرۈۋەتتى. بۇ ئەھكام بولسا، وكانت من التكاليف الشاقة على الأمم قبل، بىزدىن ئىلگەركى ئىسا، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە باشقا پەيغەمبەرلەرنىڭ ئۈممەتلىرىگىچۇ ناھايىتى ئېغىر بولغان تەكلىپلەرنىڭ قاتارىدىن. بۇ بىز كەلگەندە ئاللا رەھمەت قىلىپ بىزدىن بوپتۇ قىلىۋەتتى، كۆتۈرۈۋەتتى. ئۇ بولسا، بۇ ئەھۋال ئىشارەت قىلىنغاندۇر ئۇنىڭغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۆۋەنكى سۆزلەرنى، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ئەي خۇدايىم، بىزگە ئېغىر ئەھۋاللارنى يۈكلەپ قويمىغىن. بىز كۆتۈرەلمەيدىغان، تاقەت قىلالمايدىغان مۇنداق نەرسىلەرنى بىزگە ئارتىپ قويمىغىن. قانداقكى سەن بىزدىن ئىلگەركىلەرگە، ئىلگەركى ئۈممەتلەرگە ھەملە قىلىپ ئارتقان نەرسىنى بىزگە ئارتىپ قويمىغىن دېگەن مۇشۇ ئايەتنىڭ مەزمۇنىدىن كۆرۈنۈپ تۇرۇپتۇ ئەنە. مەسىلەن، مثل التكليف بقرض موضع النجاسة من الثوب وأداء ربع المال في الزكاة وقتل النفس توبة من المعصية وعدم جواز الصلاة في غير المساجد وتسمية هذه رخصا فيها توسع. ومن هذه الأنواع يتبين أن ترخيص الشارع للتخفيف عن المكلفين تارة بإباحة المحرم للضرورة أو بإباحة ترك الواجب للعذر أو باستثناء بعض العقود من الأحكام الكلية للحاجة كلها ترجع عند التحقيق إلى إباحة المحظور للضرورة أو الحاجة. بۇ قانداق دېسە، بۇ ئەمدى بىزنىڭ بۇ كۆتۈرۈۋاتقان ئىلگەركى ئۈممەتلەرگە يۈكلەنگەن ئاللا تائالا تەرىپىدىن، ئەمما بىز كەلگەندە ئاللا رەھمەت قىلىپ كۆتۈرۈۋاتقان بۇ نېمىنىڭكى رۇخسەتنىڭ قاتارىدىن بولغىنى، مەسىلەن، بىر تەكلىپكە ئوخشاشكى، بىر قەرزدىن، قەرز دېگەن شۇ كېسىشكە تەكلىپ قىلغانلىققا ئوخشاش. نېمە دېسە، بىر نىجاسەتنىڭ ئورنى كىيىمدىن. قارىدا، ئەسلى قاتا ئەمەندە. نىجاسەت، بىر كىيىمگە نىجاسەت تېگىپ قېلىپ قالسا، يۇسا پاك بولمايدىكەن-دە، ئىلگەركى ئۈممەتلەرنىڭ شەرىئىتىدە. ئۇلارغا يول قويۇپ بەرگەن تەكلىپلەردە. شۇ نىجاسەت تېگىپ قالغان يەرنى ئۆزى كېسىۋېتىش بىلەن ئەڭ پاك بولىدۇ. بولمىسا پاك بولمايدىكەن. بۇنىڭغا ئوخشاش، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە رەھمەت قىلىپ، ئۇنى يۇيۇش بىلەن پاك بولىدىغان قىلىپ بەردى. مۇنداق رۇخسەت قىلىپ بەردى. ۋە مالنىڭ تۆتنىڭ بىرىنى ئادا قىلغان ئوخشاش زاكاتتا. تۆتنىڭ بىرىنى. بۇ جىق گەپ يا بۇ. بىزدە ئەمدى 40نىڭ بىرى ھازىر مۇشۇ يەردە. ۋە بىر نەپسنىڭ ئۆزىنىڭ ئۆلتۈرگەنلىكىگە ئوخشاش، بىر گۇناھدىن تەۋبە قىلغان بولسا، ئۆزىنى ئۆزى، مەسىلەن، بۇ ئۆزىنى ئۆلتۈرگەنلىككە ئوخشاش. بۇمۇ شۇ ئىلگەركىلەرنىڭكى، ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى تەۋبىسىنىڭ شەرتى مۇشۇ ئىكەن. ۋە نامازنىڭ دۇرۇس ئەمەس ئىكەنلىكى مەستتىن باشقا يەردە، ئۇلار مەستتە ئوقۇش بولىدىغان، باشقا يەردە مەستتە ناماز ئوقۇش بولمايدىغان. بۇ ئەھۋاللار، بۇ ئەھۋاللارنىڭ ھەممىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزدىنچۇ، ئىلگەركى ئۈممەتلەرگە تەكلىپ قىلغان بۇ ئەھۋاللارنى بىزدىن كۆتۈرۈۋەتتى. ۋە بۇ ئىشلارنىڭ ھەممىنى رۇخسەت دېيىش ئۇنىڭ بىراز بەك كەڭ قوللۇق قىلىپ كەتكەنلىكى بار. بىراز تەۋەسسۇ بار. بۇ قاتار ئەمدى بۇ بەك كەڭرى، قوش قاناتنىڭ ھەر ئىككىلىسىنى ئېچىۋاتقانلىقى بار دېگەندەك. بۇ تۈرنىڭ قاتارىدىن، بۇ تۈردىن روشەن بولىدۇ، شۇ روشەن بولىدۇ، چوقۇم شارى تائالانىڭكى تەخپىپ، مۇكەللەپتىن تەخپىپنىڭ جەھىتىدىن رۇخسەت قىلىشى بىر قاتار نېمىنى؟ ھارام قىلغان نەرسىنى زۆرۈرەتنىڭ جەھىتىدىن مۇباھ قىلىش بىلەن بولغان بولسا بولدى. ياكى ۋاجىپ بولغان نەرسىنىچۇ بىر ئېغىر دىشۋارچىلىقنىڭ جەھىتىدىن تەرك ئېتىشنىڭ مۇباھ ئىكەنلىكىگە، نېمە قىلىشتىن، مۇكەللەپتىن يەڭگىللىكنىڭ جەھىتىدىن، يول قويدى. ياكى بەزى ئەقدلەرنىڭ ئۆزىنى ھاجەتنىڭ جەھىتىدىن، بەلۋا ئام بولۇپ كەتكەنلىكىنىڭ جەھىتىدىن ئومۇمىي ئەھكاملارنىڭ ئۆزىنى ئىستىسنا قىلىش بىلەن بۇ يول قويۇلۇش بولدى. بۇنىڭ ھەممىسىچۇ، ئىنچىكە تەكشۈرگەن چاغدا بۇ چەكلەنگەن نەرسىنىڭ ئۆزى زۆرۈرەت ھاجەتنىڭ جەھىتىدىن، مۇباھقا نېمىدۇ، بۇنىڭ ھەممىسى شۇ ئىباھەتۇل مەھزۇر لىززەرۇرە ئەۋىل ھاجە دېگەنگە قايتىدۇ دەيدۇ. چەكلەنگەن نەرسىنى زۆرۈرەت ھاجەتنىڭ جەھىتىدىن دۇرۇس قىلىش دېگەن مۇشۇ مەزمۇنغا قايتىدۇ. وعلماء الحنفية قسموا الرخصة إلى قسمين. ھەنەپىي ئۆلىمالىرى تەقسىم قىلدى رۇخسەتنى ئىككى قىسىمغا، رۇخسە تەرپىھ ۋە رۇخسە ئىسقات دەپ. رۇخسەتنى ئىككى قىسىمغا بۆلدىكى، رۇخسە تەرپىھ ۋە رۇخسە ئىسقات. تەرپىھ، تەخپىپ دېگەن مەنىدە. لۇغەتتە. ئىستىلاھتىچۇ بىر بەھجە، بىر سۇرۇر، خۇرسەنلىكنى كىرگۈزۈش بىر نەپسىدە. بۇنىڭ ئۆزى تەرپىھ. بۇ ئىككىسىنىڭ ئارىسىنى پەرق ئەتتى بۇ ھەنەپىي ئۆلىمالىرى. نېمە دەپ دېسە، رۇخسەت تەرپىھ دېگەن، بأن رخصة الترفيه يكون حكم العزيمة معها باقيا ودليله قائما، ولكن رخص في تركه تخفيفا وترفيها عن المكلف، ومثلوا لهذا بمن أكره على التلفظ بكلمة الكفر أو على إتلاف مال غيره أو على الفطر برمضان، وقالوا إن النص المرخص لم يسقط حرمة التلفظ، لم يسقط حرمة التلفظ بكلمة الكفر عمن أكره عليه، ولكن استثني من أكره من غضب الله عليه واستحقاقه العذاب. قال تعالى: من كفر بالله من بعد إيمانه إلا من أكره وقلبه مطمئن بالإيمان ولكن من شرح بالكفر صدرا فعليهم غضب من الله. ئەمدى رۇخسەت تەرپىھ دېگەن بولىدۇ، ئەزىمەتنىڭ ھۆكمى ئۇنىڭ بىلەنچۇ؟ رۇخسەت تەرپىھ دېگەن گەپ، ئەزىمەتنىڭ ھۆكمى بار. ئەزىمەتنىڭ ھۆكمى كۆتۈرۈلمىدى دېگەنلىك ئەمەس، ئەسلىدىكى ھۆكۈم زادى بار ئۇ. ئۇنىڭ دەلىلى تېخى قائىم. لېكىن ئۇنى تەرك ئېتىشتە بۇ مۇكەللەپتىن بىراز يەڭگىللىكنى كۆرسىتىپ رۇخسەت قىلىندى. بۇنىڭ ئۈچۈن، مەسىلەن، كۇپۇر كەلىمىسى بىلەن ئېغىزنى تىلغا ئېلىشقا مەجبۇرلانغان ئادەمگە مىسال بېرىلدى. ياكى ئۆزىنىڭ باشقىلارنىڭ مېلىنى ھالاك قىلىپ قويۇشقا، مۇشۇڭا مەجبۇركەن. ياكى، بۇنىڭ ئۆزىگە، ياكى قاچان رامىزاندا، روزا تۇتماسلىققا دېگەنگە ئوخشاش. مۇشۇ مىسال بېرىلدى. دېدىكى ئۇلار چوقۇم، بۇ رۇخسەت قىلىنغان نەس، بۇ تەلەپپۇز، كۇپۇر كەلىمىسى بىلەن مەجبۇرلانغان ئادەمنىڭ ئۆزىنى كۇپۇر كەلىمىسى بىلەن، تىلغا ئېلىش، تەلەپپۇز قىلىشنىڭ ھارام ئىكەنلىكىنى چۈشۈرۈۋاتقان يوق. لېكىن قانداق قىلىندى دېسە، ئۇ ئادەمنىڭ ئۆزىدىن، مەجبۇرلانغان ئۇ ئادەمنىڭ ئۆزىدىنچۇ ئىستىسنا قىلىندى. ئۇنىڭغا ئاللاھنىڭ غەزىپىدىن، ئۇ ئاللاھ ئۇ ئادەمنىڭچۇ ئازابقا لايىق بولۇشتىن ئىستىسنا قىلىندى دېمەك دېدى. ئەمما ئۇنىڭكى ئۇ ھۆكۈمچۇ تېخى ساقىت بولغان يوق. ھۆكۈم ئۈستىدە، بۇنىڭكى ئېغىزغا ئېلىش تەلەپپۇز بىلەن، كۇپۇر كەلىمىسى بىلەن، تەلەپپۇز قىلىشنىڭ ھاراملىقى بۇ ھەقتە بۇ تېخى چۈشۈپ كەتكەن ئىش يوق. ئاللا تائالا دېدىكى، بىر ئادەم ئاللاغا كاپىر بوپتۇ، ۋەلئىيازۇبىللا، ئۇ ئادەم ئىمان كەلتۈرگەندىكىن، لېكىن ئۇنىڭ قەلبى، ئۇ مەجبۇرلىنىپتۇ. ئۇنىڭ قەلبى ئىمان بىلەن ھۇزۇرلىنىپ، ئىمان بىلەن ئاۋاتلىنىپتۇ، ئىمان بىلەن سۇ ئىچىپتۇ. بۇ بۇنىڭدىن مۇستەسنا. ۋەلەكىن بىر ئادەم كۇپۇر بىلەن قەلبىدىن كۇپرى شۇنداق كۇپۇر بىلەن شەرھلىنىپتۇ. يەنى كۇپرىغا رازى بولۇپ، ئىختىيارىي مۇنداق، ۋەلئىيازۇبىللا، كۇپۇر كەلىمە بىلەن سۆزلىگەن بولسا، بۇنىڭغىدۇر ئاللاھنىڭ غەزىپى بار. ۋەلەكىن مۇلاھىزە قىلىنىدۇ، شۇنىڭكى چوقۇم ئاللا تائالا دېدى، فَمَنِ اضْطُرَّ فِي مَخْمَصَةٍ غَيْرَ مُتَجَانِفٍ لِإِثْمٍ فَإِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ دەپ. بىر ئادەم بىر شۇنداق بىر مەخمەسە، شۇنداق ھېلىقى ئاش چاڭقاپ كەتكەن، نېمە، ئۇساپ كەتكەن ياكى قورساق ئاچقان ۋاقىتلارنىڭ ئۆزىدە مەجبۇر قىلىنىپ قاپ قالسا، ئۇ ئادەمگە غەيرە مۇتەجانىپ، ھېلىقى نېمىگە مايىل بولۇش يوق. باتىلغا، ھېلىقى چوقۇم مەن چوقۇم جىق يېۋالاي، ئىچىۋالاي، ئەمما ئۇنداق ماڭا ئىشىك ئېچىلىپتۇ، رۇخسەت بېرىلىپتۇ دەپ، بۇنى مەقسەت قىلمىغان ھالدا، مايىل بولمىغان ھالدا، مۇشۇنداق بىر ئادەم، بىر نېمىگە، گۇناھقا مايىل بولمىغان ھالدا مەجبۇر بولۇپ قالغان ئادەم بولسا، ئۇنى، ئۆزىنىڭ ھاياتىنى قۇتقۇزۇپ قېلىش مەقسەتتە بۇ يېمەك، ئىچمەكتىن تاناۋۇل قىلسا، ئۇنى بىر قوللانسا، ئاللا بوپتۇ قىلىۋاتقۇچىدۇر، ئاللا ئەڭ مېھرىباندۇر. ۋە دېدى، فەمەن ئىزتۇررا غەيرە باغىن ۋەلا ئادىن فەلا ئىسمە ئەلەيھ. بىر ئادەم چېكىدىن ئاشمىغان، مۇنداق ھالدا، ھەددىدىن ئاشمىغان ھالدا بىر، يەپ ئىچكەن بولسا، بۇ چەكلەنگەن نەرسىنىڭ ئۆزىدىن زۆرۈر ھالەتتە. ئۇنىڭ گۇناھى يوق دەپ. فقد استثنى المضطر من الإثم كما استثنى المكره على التلفظ من الإثم واستحقاق العذاب. ئەمما بۇ يەردە گۇناھتىن، ھېلىقى نېمە قىلىپ قاپ قالدى؟ ئىستىسنا قىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ مۇزتەرنى. بۇ، شۇ زات يېمىسە، شۇنى بىر لوقما يېمىسە، بىر يۇتۇم ئىچمىسە، ئۆلىدىكەن بۇ. بۇنى بۇ گۇناھكار بولۇپ قېلىشتىن ئىستىسنا قىلدى. قانداقكى ئىستىسنا قىلدى؟ مۇكراھنى، يەنى شۇ كۇپۇر كەلىمىسى بىلەن، تەلەپپۇز قىلىشقا زورلانغان ئادەمنىڭ ئۆزىنى گۇناھتىن ۋە ئازابقا لايىق بولۇشتىن ئىستىسنا قىلغاندەك دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەت بولىدۇ. مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز ۋاقىت ئېتىبارى بىلەن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.